السلام عليكم، مرحبا بكم في بنة تونس. اليوم راح نعملوا مع بعضنا مسفوف الجزيري 100%. Normalement يليق رمضان، يليق السهريات، يليق كيما انا مني واحدة اشتهيته وعملته. ما تنساوش تعملوا لي اشتراك وتقولوا لي منين راكم تشوفوا فيا. نحط الكسكسي، انا استعملت الورده كسكسي fin رقيق، نحط شوية برك، نعمل juste شوي. نحط له شوية زيت، شوية ملح، شوية ماء. يشرب الماء تاعو، نحطوه يفور ونرجع. هذه الكسكسي تاعنا هاي فارت، نزيدو نشربوها بشوية ماء ونخلوها تشرب ماها ونعاودو نفوروها. ما نكثرولهاش الماء، شوية برك. ها شربت الماء الكسكسي، نزيدو لها زبيب ونحطوهم يفوروا مع بعضها. وهذا الكسكسي فارت المسفوف تاعنا، نديرو لها مغرف زبدة. انا درت déjà كمية قليله برك، وزوز مغارف عطرشيه ولا يمدوا بنه ونكهه وعطرشيه تونسية، ريحتها تهبل. وزوز مغارف سكر. ومن بعد لكان جا ناقص سكر، يا تزيدوا له سكر يا تزيدوا له عسل كما تحبوا. هاو الزبيب تاعنا فار معاه يولي طري. انا راح نزينه بالدقله والرمان. ريحته تهبل، ريحه العطرشيه. نحطه في صحن التقديم ونرجعوا. هاو الرمان فصصناه ونحطوه نخلطوه معاه ونحطوه في صحن التقديم. زينوه باش يعطينا منظر باهي، على parce que العين تاكل قبل الفم. ان شاء الله يكون التزيين تاعنا في المستوى، ونكملوها ب drapeau تاع تونس، نحطوه في النص، نطيشو كعبات حلوة. ان شاء الله يعجبكم التزيين. كعبة لوز نحطوهم من الفوق. كاش ما عندك حوايج فاضلين عليك من حلو العيد حاجة، طيشي برك normal، كلش يفوت. هذا مسفوفنا مشخشخ مزين. ان شاء الله يعجبكم. اذا عجبكم ما تنساوش تعملوا لنا اشتراك. سلام.